مودی سرکار کا شاید یہ خیال تھا کہ پاکستان ایک تر نوالا ہے، اور جو اس کی ایروگنس تھی، جو اس کا تکبر تھا، وہ تکبر جس بہادری کے ساتھ افواج پاکستان نے اس تکبر کو خاک میں ملایا ہے۔ بلوچستان کے لوگ آپ کے مشکور ہیں۔ میں بحیثیت بلوچ یہ سوال ایک بار پھر بلوچوں کے سامنے رکھنا چاہتا ہوں کہ یہ ایک لاحاصل جنگ کی طرف آپ کو دھکیلا گیا ہے۔ ایک لاحاصل جنگ میں جس طرح معصوم لوگوں کا قتل و غارت کیا گیا، یہ کہیں پر حقوق کی جنگ نہیں ہے۔ ہندوستان کے ایما پر عام لوگوں پر یہ جنگ مسلط کی ہوئی ہے۔ اس جنگ کا اینڈ جو ہے وہ یقیناً ریاست پاکستان کی فتح ہے۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ ہندوستان ءَ پروکسی گوشاں پرچا کہ آ بلوچستان ءَ ناشرکاری کنگ ءَ، بلوچستان ءِ حقانی جنگ نہ ایں، وتی لاپ ءِ جنگ ایں۔ بلوچستان ءِ مردماں فیصلہ کتگ کہ آ تپنگ ءِ زور ءَ کسی نظریہ ءَ وتی سرا مسلط نہ کناں۔ پاکستان فوج ءَ جوانیں وڑ ءَ دژمن پروش دات ءُ اے روچ ءِ دارگ ءِ مول ءُ مراد ہندوستان ءِ مقابلہ ءَ مئے فوج ءِ جوانیں سوبمندی ایں۔ سروزیر بلوچستان ءُ ایم پی اے عبید گورگیج ءَ سریاب ریلی ءِ نیام ءَ تراک ءِ قیمتی جانانی ضیاع ءِ سرا شہدا ءَ چہ اظہار یکجہتی کتگ ءُ ٹپیگانی عیادت کتگ۔ سروزیر بلوچستان ءَ ایم پی اے عبید گورگیج ءِ ہمراہ سول ہسپتال کوئٹہ ءِ ٹراما سینٹر ءِ تر ءُ تاب کتگ۔ اے موہ ءَ دوئیں راہشوناں ویل ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ یقین داتگ کہ ناشرکاری ہلاپ جدوجہد گیش شدت ءَ گوں برجاہ بیت۔ کوئٹہ ءِ سریاب روڈ تراک ءَ یک دگہ ٹپی مردم بیران بیتگ۔ آئی ءَ پد تراک ءَ بیران بوتگیں مردمانی کچ دو ءَ سر بیتگ۔ زانگ بہ بیت بلوچستان ءِ دارالحکومت کوئٹہ سریاب روڈ ءَ منیر مینگل روڈ ءِ نزیک ءَ یک زوردار تراکے بیتگ۔ تراک ءِ آسر ءَ دو مردم بیران جبکہ 10 مردم ٹپی بوتگ۔ کوئٹہ تھانہ خالق شہید ءِ ایریا ءَ ناشناسیں مردماں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسر ءَ یک مردمے بیران بیتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار انگت ءَ نہ بیتگ، لاش سول ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ چاگی ءَ ڈونگانی تیرگواری ءَ چہ یک پولیس اہلکارے شہید بوتگ، پسہی کاروائی ءَ کورشکارے ہم جنگ بیتگ۔ ڈی ایس پی ءَ ہوار سئے مردم ٹپی آں، پولیس ءِ ردا ٹپی مردم کوئٹہ ہسپتال ءَ سر کنگ بیتگاں۔ ملزمانی دزگیری ءِ واستہ کاروائی برجاہ ایں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، بلوچستان ءَ ہندوستانی ناشرکاری ءِ ثبوت موجود اَنت، جعفر ایکسپریس ارش ءَ ہندوستانی ہوار بوتگ، پاکستانی فوج ءَ گوں بہادری ءَ دژمن پروش داتگ ءُ 1971 ءِ بیر گپتگاں۔ پاکستان فوج ءَ دژمن ءِ ہلاپ سوبمندی ءَ مراد بات دیاں، اگاں دژمن ءَ پاکستان ءِ ڈیمانی سرا ارش بکتیں، ما بگلیار تباہ کتگ ات۔ مزن وزیر پاکستان شہباز شریف ءُ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوتھرس ءِ نیام ءَ ٹیلی فونک رابطہ، جنوبی ایشیا ءِ کش ءُ چیل ءِ جاور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ دومی نیمگ ءَ مزن وزیر شہباز شریف ءُ یو اے ای ءِ صدر شیخ محمد بن زید النہیان ءِ نیام ءَ ٹیلی فونک گپ ءُ تران بوتگ۔ یو اے ای ءِ سفارتی کوشست ساڑتگ اَنت۔ مزن وزیر ءَ گوشتگ کہ پاکستان خطہ ءِ امن ءِ واہشمند ایں۔ پاکستان ءُ بھارت ءِ ڈائریکٹر جنرلز آف ملٹری آپریشنز، ڈی جی ایم اوز ءِ نیام ءَ سیمی ہاٹ لائن رابطہ بیتگ۔ اے نیام ءَ دوئیں فریقاں تازہ زمینی جاورحال ءِ درگت ءَ تفصیلی تبادلہ ہیال کتگ۔ پاک فوج ءِ ڈی جی ایم او میجر جنرل کاشف عبداللہ ءُ بھارت ءِ ڈی جی ایم او لیفٹیننٹ جنرل راجیو گھائی ءَ لائن آف کنٹرول ءِ سرا سیز فائر ءَ مھکم ایر کنگ ءُ اولی رابطہ ءِ نیام ءَ طے کتگیں اسٹیٹس ءَ جوڑ کنگ ءِ سرا تپاک کتگ۔ قومی اقتصادی کونسل ایکنک ءَ 355 ارب کلدار چہ گیش نو دیمروی ءِ منصوبہانی منظوری داتگ۔ نائب مزن وزیر اسحاق ڈار ءِ چیردستی ءَ قومی اقتصادی کونسل ءِ دیوان بیتگ۔ دیوان ءَ اے منصوبہ ٹرانسپورٹ، توانائی، تعلیم، آبی تجارت، سیاحت، قدرتی آفات ءَ پد بحالی۔